صحيح. مولا مولا خوش رکي مولا خوش رکي. بشير ها بشير ها ها مون پي عرض ڪيو ته ڏسو ڳائڻ جو هن مهل جيڪڏهن توهان جديد نظم کي ڪنهن نئين نموني سان ڪمپوز ڪري ڳائيندؤ ته اهو مارڪيٽ نه ڪري سگهندو. مارڪيٽ ڇو ڪري؟ مارڪيٽ ڪرڻ جو مطلب ته اهو ماڻهو ڇو ڳائي جيڪو چار پئسا به نه بچائي سگهي، چار پئسا به نه ڪمائي سگهي. انهيء جي ڪري منهنجو پنهنجو جيڪو تصور رهيو آهي اهو ته جيڪو مون ڪمائڻ کان سوا سوچيو آهي اهو انهيء مون کي واقعي ڪمائي به نه ڏنو آهي. مون کي ڪو اياز ڪو سونو ٻلو ڪونه وٺي ڏنو آهي يا ڪو امداد حسيني مون کي ڪو سونو هار نه پارايو آهي. مون هڪڙو پنهنجو ڪم ڪيو آهي. اهڙي نموني اسان جو اڄ جو جيڪو ڳائڪ آهي اهو ڪجهه مفادات يا مراعات وٺڻ جي خيال کان ڳائي ٿو. هي انهي کي مراعات ڏيڻ وارو جيڪو آهي هڪڙو ته ڪلچر ڊپارٽمينٽ آهي ٻيو ٻيا آرگنائيزر آهن جيڪي انهن کي گهرائي چار پئسا ڏين ٿا. خود مون ڏٺو ته اها به ناانصافي آهي هڪڙي ته اياز جي ميلي ۾ پنجاب کان ڳائڻا اچن ٿا پنجاب کان ڊانسرز اچن ٿا سو انهي جاء تي جڏهن چئون ٿا ته بابا چون ٿا نه اياز جي تدفين ته ڪانهي اياز جي تدفين ڪانهي پر ڳايو ته اياز کي نه. ڳايو اياز کي. پنجاب کان به گهرايو ته اياز کي گهرايو نه. هو فيض جي ميلي تي فيض کي ڳايو ٿو وڃي اتي توهان اياز کي ڳارايو يا ته توهان هڪڙو ڪيو پاڻ ۾ سسٽم ٺاهيو ته فيض جي ميلي ۾ اسان اياز کي ڳارائيندو ته اسان توهان کي فيض کي ڳارائينداسين ڪجهه ته طريقو هجڻ کپي. اهڙي نموني سان ڇا ٿيو آهي ته اسان جي جيڪا پروموشن آهي موسيقي جي اها پروموشن انهن جي ٿي ٿئي جيڪي يا ته هو ثقافت کاتي جا وابسته هجن. يا ٻين جا ڪلام ڳائيندا هجن پر اهڙي نموني سان جڏهن اسٽيج آئي آهي ته اسٽيج اسان جي موسيقي کي تبديل ڪري ڇڏيو آهي هاڻي اسٽيج چاهي ٿي ته اسان کي اهو ڪلام ٻڌايو جنهن تي اسان نچون گذريل ڀيري توهان شايد هيو پروگرام ۾ ته مون چيو ته بابا مون جڏهن اياز کي ڳايان ته مهرباني ڪري ڪو نچي ڪونه نچيندو ته مان نه ڳائيندومانو پوء جڏهن مون هڪڙو ڪلام ڳايو ٻيو ڪلام ڳايو پوء مون کي پاڻ کي احساس ٿيو ته مون چيو يار هيڏا سارا ماڻهو ويٺا آهن اهي نچڻ جي لاء آيا آهن هاڻي چڱو ته ڀلا مان نچايان هنن کي. مون چيو هاڻي توهان نچجو. توهان يقين ڪيو ڪوئي نه پيو نچي. سنڌ ديس جي ڌرتي تو تي پنهنجو سيس نوايان. اهڙي ادب سان ڳايو ۽ روئڻ واري انداز سان ڇو ٿا ڳايو. جيء جيء جيجل چئو ته جيء پوء ان ۾ مون هڪڙو نعرو وڌو. چوان ٿو ڪير جيئي؟ مان سڀ چوندا سنڌ جيئي. پوء اياز جو جملو ٿو اچي جيء جيء جيجل جيء جيء جيجل توکي ڪيئن لوايان. مون نعرو هنيو نعري جو جواب آيو. جواب آيو نه نعري جو جواب آيو ته مون ڪيو جيء جيء جيجل جيء جيء جيجل توکي ڪيئن لوايان هاڻي اهو ٿيو سڏ ۽ وراڻي وري مون نعرو هنيو ته وري انهن نعري جو جواب ڏنو منهنجو نعرا اي سنڌ هن چيو جيء اي سنڌ مون چيو ڪيئن جهرڪان ڪارونجهر تائين توکي چشم نچايان توکي ڪيئن لوايان هاڻي هي وائيء جو تراني وارو تصور آهي ته توهان به مون سان گڏجي وڃو مان به توهان سان گڏجي وڃان هي هو جديد انداز. توکي چشمي چاهيان وڌيڪ صحيح ٿيندو يا چشمن چاهيان وڌيڪ ها ها ائين ئي اهي ساڳي شيء. ڳالهه ساڳي آهي پر چشمن چاهيان ۾ ٺهي ٿو چشمي چاهيان جيڪو آهي نه ماڻهو جو تصور هوڏي ٻئي پاسي ٿو وڃي. اڇا موسيقي جي حوالي سان موسيقي جي حوالي سان ان کي متحرڪ رکي متحرڪ رکڻ ها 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 اهڙي نموني سان اسان جا جيڪي مثال شاعرن جا تخلص آهن نه جي جي مثال سليم اهو تخلص شاعريء جو ته ٿي سگهي ٿو، ڳائڻ گائڪيء جو تخلص ناهي اهو. سليم جڏهن چونداسين ته ميم کاڄي ويندي. سليم ساڪن ٿي ويندو. هر شاعريء ۾ گائڪ جي لاء سٺي ۾ سٺي شاعري اها آهي جيڪو ان جو آخري آواز کليل هجي. اوهو اوهو متحرڪ هجي. متحرڪ هجي. کليل هجي متحرڪ هجي. وات کليل هجي يا متحرڪ هجي. ڪلام ڳائڻ ۾ مزو انهيء جو ۽ ڳائڻ ٻڌڻ ۾ به انهيء جو مزو اٿو. پويون ميم هوندو ته گائڪ ٽپي. هاڻي ڇا ٿيو آهي ته جيڪڏهن مان ڳايان هڪڙو ڪلام ته انهي کي وري ٻيو ڳائڻو ائين نه ڳائي سگهندو. هو انهي کي ڍرو ڪري ڳائيندو. جيستائين منهنجي رمز ۾ نه ايندو. منهنجي رمز ۾ ايندو ته اهو ڳائي سگهندو. هاڻي مان جيڪڏهن ڳايان تو تائين پهتا، تو تائين پهتا، منهنجي نيڻن جا، منهنجي نيڻن جا. سارا ٿڪ لهي ويا. هاڻي انهيء جي وچ ۾ جيڪي خال خال آهن نه، اهي جيستائين اهي خال سمجهه ۾ نه ايندا.